يمر النغم. يا عمي خلاص. تتري. لو ربك يجي. عيب عيني، عيب الازعاجات هاي. عادي يا ابو شنو. يا جاني قلبي بلا سبب والدمعة بعيوني، رايد يجون السفرة حتى لو يبتشوني. السلام عليكم شباب، شو اخباركم؟ ان شاء الله بخير. رجعت لكم فيديو جديد. فيديو اليوم والمتابعين، بس شنو اليوم راح تصير من اعلان، انا ما اعرف بس اعتقد ليش، لان قلت لهم تعالوا يعني ال story جاب مشاهدات هواي، يعني راح يجون هواي. فعلى العموم شباب، فيديو ان شاء الله يعجبكم. هسه راح نشوف شو راح يصير بالفيديو. ف okay، من اريد انزل المتابعين اقول لهم على انستغرام ب story، فانستغرام في الوصف، ما باقي شيء نوصل 3 مليار على انستغرام، فتعالوا خلينا نوصل 4 مليار. قلت خير شلون اموت. okay شباب، 300,000 like ومشاهدة ممتعة. شباب اول منطقة. تيمور النغم. يعني ممكن يجيب الحسين تصير. اي هاي يا okay، انا okay على راسي. تعال اول منطقة. 1 2 3 5 7 8 طفروا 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 طفروا. 1 2 6 7 8 6 رجله صاروخ في السوية. ما شاء الله يا ولد. بس انا دام ننزل اول منطقة كتب لنا اعلانات تعديل جديد، ما اعرف ايش صاير بهاي المنطقة. قنبيلك. السلام عليكم. والله انا اسف، انا ما اعرف بهاي المنطقة صاير مطي. يابا السلام عليكم. تعال تعال تعال. وين رايح؟ راح اجيب جقاير. ابن القواد اقعد واسكت. انا والام زربه بس كتبت. العب بي والله العظيم عيب. تيمور. حبيبي تيمور وين؟ ضربوا علي يوتيوبر اي والله. خشمي يعكني والله. يلا حبايبي شلونكم؟ اتمنى تكونوا بخير. خشمي يعكني والله. ما يصير هيك. والله خشمي يعكني. يا عاد كنت بسبب اللبسه. انا مالي علاقة بالموضوع. ما قلت لكم حمار، لا انا حامي بسبب اللبسه. okay بوتشنكي شباب بوتشنكي. يلا تعال. هو اني already مقتول بالنعال، بس لا تقولون اني قلت لك بالنعال، انا مقتول اصلا. يلا طفروا. يا ولد يا ولد، يعني هذا اول game براس المطي، يعني اذا متت لان اول game براس المطي. اعذار يا ولد، ممكن shotgun ما اموت. شوف شلون يركض، شوفوا. ويلي هذا البيت اموت عليهم. خابك الخرك الخرك. مشاكل ما اريد اسوي. ليش؟ شرطه وصاروا جيش. هاي مضرطة. قتلت تيمور والحسين. شو استفاديت؟ okay يا ولد، ما شفت شيء game فات، بس شو رايكم بال background؟ يعني الخلفية، الوان الخلفية زربه. شباب وين تيمور؟ اقول لك انت عقلك ايش بيه بزربه. تيمور النغم. يا عمي خلاص. تيمور النغم. من وين تطلع لي هيك حيوانات ما اعرف الصراحة. شباب حاويات، شباب حاويات. 1 2 3 4 5 6 7 8 طفروا 10 12. حاويات لعبتي. راح اشغل تركيز زريبي وما اموت. تيمور النغم. تيمور النغم. خلنا نتحالف خلنا نتحالف خلنا نتحالف خلنا نتحالف. يلا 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 تحالف يلا. تعال تعال طلع تيمور. حبيبي والله. تبعك. ما قلت لك ما قلت لك ما قلت لك. شو تريدون؟ بس وخر عني خل اطلع. لك عبك تيمور. ولك وخر. تيمور. بس لا حد يقدرني، لا حد يقدرني. بعدين صعدت. يعني بشرفكم هذا مو مطي؟ قتلوني. روح ما حد يقتلك. يا شكل فوق. والله اني زبالة يا ولد، انا اعتذر لان والله العظيم زبالة. اقول لهم تحالف ولو يعطوني مجال شوية اشكهم. حبيبي والله. حبيبي والله. ولك تو شفت story. انا اجيب بودره واشككم انا لكم. تعال ششقني ولك انا حنش. ها؟ ولك انا حنش. ما اسمعك. يلا تعال لك انا شاني ما اعرف حدا شنهي يشوي بالطيارة السماء. شباب يعني معقولة اني noob؟ عادي يا شنو؟ اي والله noob ومطي، اكو noob بس واكو noob ومطي. لا صراحة يعني لو ها السلام عليكم. خلاص سوى لي FBI open up. لو ربك يجي. عيب عيني، عيب الازعاجات هاي. عادي يا شنو؟ والله حبيت. تيمور وين؟ شنو غير جون سينا مال سوق العورة؟ رحمة دينك. كفو كفو رب الكعبة. حبيبي والله. okay. عنوان الفيديو: قتلت المتابعين بالمسدس. فرحان قوي. ربك ما اريد واحد يشقني من ورا. من ورا؟ من ورا يعني يقتلني من ورا. اي okay استهبلت. bye bye. اخذت لك وياهم. هلو 50 مرة حذرتك. هاي تيمور الحب. حبيبي والله. هتلاقي جديدة؟ والله كانت 9. وات؟ ابتعد عني فدوى روح لك. بيك انت من صباحيات الله. هو الرب المعيدي. لا يا اخي تيمور ابلع ابلع. يا اخي كل خرا. يعني انا بديتها المسدس قلب 9 نو قتلوني بالنار. يعني على شنو صافي انه متاثر بالموسيقى وما اعرف شنو. كل خرا دوخني. هذا مثالي. السلام عليكم. خلاص ال game اللي فات بالمسدس، هال game بيمن الابو. هذا ما ادري شنو انت عقلك بخري انت. بالضلع بما انه انا واقف واريد اروح. واقف واريد اروح. لزقت؟ اتحداك تقتل يعني ولا هو اتحداك تقتل 10 بس يعني ما يصير 12. الله يطيح حظك اي والله. لا 10. وذا قتلت 12 اخسر؟ لا 10. ذا قتلت 12 اخسر مو؟ ايه 12 تقسيم 2 ناقص 4. انا اسف جدا جدا جدا. 2. الناتج ذاك الله. الناتج يعني 2 راح اقتل. شنو I don't care, I don't give a shit. finish كان شلبت. 2 انا. قولك 8 عندك 35 طلقة. okay انا راح احط النور. ما اعرف ترى بس فرة موضوع ترى. يا جاني قلبي بلا سبب والدمعة بعيوني رايد يجون السفرة حتى لو يبتشوني شايل طبع شو قمت قلبي خلصت. هاي ناسية هاي وش رايكم بصوتي يعني؟ قم صوتي. لا واثقة من نفسها مش واخد بالك. انا حسيت باحساس بانه انا قريتها بشيء مو طبيعي. منو اللي قراها؟ انت. عافية. ايه صاير جبل ببيته. هذا بروح امك. What the fuck؟ اي عنده shotgun وهاي الزربيبية اسمها برررر. عمي بربك لا تقتلني. حبيبي والله. لك والله يا تحشيش. حمار يا كلب يا حقير. طبعا راح ارمي منها على ما اوصل. زيجي العكاوي، زيجي العكاوي. زيجي عكاوي. عكاوي منو؟ ما احبك عكاوي شنو؟ هذا همام. همام ما عليك. لا مو عكاوي. حصل. شب لك عوفه على صفحة. شنو زيجي العكاوي؟ اخذ ثارك ذول همام. هذا هو تيمور. كفو كفو لا تيمور. تعرف هذا ال game راح افوز. كفو والله. فوز مال حلال. لو احصل طلق عندي. تيمور غضب. هذا ال game دام يتفق افوز كامل. تركيز يبقى 72 مليار فاصلة 7 ناقص بنكين هني يبقى 0. انت صاير وحش. شاهد تيمور ياخذ اللعبة حقيقي. تكون يعرفون القذايف افوز. عرفت ليش جت الخايسة شرد اخوي. يا اخي قاذف الحطب. وات فيكتور خرب طفل خرب.